کوئٹہ ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ کیمپ ءَ گار ءُ بیگواہ بوتگیں علی اصغر ءِ بچک غلام فاروق ءَ وتی پت ءِ بازیابی ءِ واستہ پریس کانفرنس کتہ۔ آئی ءَ گوشتہ، منی پت 22 سالیں بیگواہ ایں، ریاستی ادارہاں چہ آئی ءِ انصاف ءِ لوٹ کتہ۔ سوراب ءَ ترندیں گواتانی ہمراہی ءَ ترونگلانی کپگ ءَ چہ مزنیں کساس ءَ تباہی، مہلوک ءِ دلوتانی جانی تاوان ہم بیتہ۔ ہزاراں ایکڑ تیاریں کشار تباہاں، تنیگت ءَ 30 ءَ گیش دلوتانی ہلاک بوگ ءِ تصدیق۔ نیشنل پارٹی ءِ سربراہ گوستیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ گوشگ ایں کہ 10 چہ 20 لکھ مردمانی روزگار افغان ءُ ایران بارڈر ءَ بندوکیں۔ ایف بی آر ءِ نیمگ ءَ چہ سالانہ ایرانی پیٹرول ءِ مد ءَ 70 ارب کلدار تاوان 20 لکھ مردماں روزگار دیگ ءِ مقابلہ ءَ گیش نہ انت۔ کوئٹہ ءَ صوبہ ءِ شنگکاری ءِ وزیر جان اچکزئی ءَ پریس کانفرنس کتہ۔ آئی ءَ گوشتہ کہ افغان مہاجریناں میان استمانی قانون ءِ درچ ءَ آہانی ملک ءَ واتر دیم دیگ بوھگ ءَ انت۔ 24 ناشرکاری ویلاں 14 بمب تراکاں افغانی ہوار بیتگاں۔ جان اچکزئی ءَ گوشتہ کہ آرمی چیف ءَ اے گپ پدر کتہ کہ انتشار شنگ کن، آئی ءِ گوما ریاست وت آئی ءِ ہلاف کاروائی کن۔ صحبت پور ءَ بازیں موبائل فون ءِ ٹاور جنگ بیتگاں، بلے سنگل نہ بوھگ ءِ برابر ءَ۔ سنگل نہ بوھگ ءِ سبب ءَ درستاں گیش نودربر ءُ بیپاری مردم تکانسر ءَ۔ آہاں لوٹ کتگ کہ موبائل فون کمپنی ءَ کڈنی کنگ بہ بیت کہ صحبت پور ءَ نیٹ ورک سرجم بحال کنگ بہ بیت۔ سیون ءَ شہید محترمہ بے نظیر بھٹو ءِ نام ءَ جوڑ بوتگیں عوامی جہاز چونک پارک دمگی انتظامیہ ءِ نااہلی ءُ عدم توجہی ءِ سبب ءَ پرشت پروشی ءُ کھنڈر ءِ ندارگ پیش دارگ ءَ انت۔ مہلوک ءَ لوٹ کتگ کہ شہید بے نظیر بھٹو ءِ نام ءَ جوڑ بوتگیں پارک مہلوک ءِ واستہ انت، ایشی ءَ بائدیں ہیالداری کنگ بہ بیت۔ پاکستان ءَ ابابیل ویپن سسٹم ءِ سوبمندیں تجربہ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ردا میزائل سسٹم ءِ مول ءُ مراد خطہ ءِ امن ءُ مھکمی ءِ برجاہ دارگ ءُ دیمپانی نظام مضبوط جوڑ کنگ۔ صدر عارف علوی ءُ داروکی مزن وزیر انوار الحق کاکڑ، سروسز چیفز ءَ ہم اے سوبمندی ءِ سرا اسٹریٹجک فورسز ءِ درائیں باسکاں مراد بات داتہ۔ I S P R ءِ ردا تجربہ ءِ مول ءُ مراد جتائیں ڈیزائن، تکنیکی پیرامیٹرز ءُ سلاہانی جتائیں نظامانی کارکردگی ءِ چار ءُ ٹپاس کنگ ءَ انت۔ بلوچستان عوامی پارٹی ءِ ربالکار ءُ سینیٹر کہدہ بابر ءَ گوشتگ کہ پارٹی ءَ یل دیوکانی واستہ پارٹی ءِ دروازگ پچ اَنت۔ بلوچستان عوامی پارٹی ءِ دگہ گل ءَ زم بوھگ ءِ ہالاں ہچ راستی نیں۔ بی اے پی آیوکی گچین کاریاں بہر زوری۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی وومن سیکرٹری پیسریگیں بلوچستان اسمبلی ءِ باسک شکیلہ نوید دہور ءَ گوشتگ کہ سیاسی کارکنانی واستہ مقدمات ہچ معنی نہ داراں، وت سریں ءُ دروگی مقدمہانی مقابلہ ءَ کنیں ءُ اے وڑیں ایف I R مئے عزم ءَ تاوان دات نہ کناں۔ تحصیل نوکنڈی ءِ وانگ ءُ زانگ ءِ ادارہ higher secondary school, girls middle school کلی کسٹم، بوائز پرائمری اسکول کلی محمد عالم ءَ دیمروی ءِ منصوبہ تنیگت ءَ سرجم نہ کتگاں۔ ہمے سبب ءَ اسکول غیر محفوظ ءُ ماڑی ءِ بازیں جاہاں پرشتگاں، ناوشیں ویل ءِ سبب جوڑ بیت کناں۔ ٹھیکیدار فقط چار دیوالاں برز کناں۔ نوکنڈی ءِ عوامی حلقہ ءَ لوٹ کتگ کہ اسکولانی ماڑی کم از کم محفوظ جوڑ کنگ بہ بیت۔ سندھ ءِ اداروکی سروزیر مقبول باقر ءِ گوشگ انت کہ چین ءِ ریلوے کمپنی کراچی ءَ لوکل ٹرین سسٹم جوڑ کن۔ سندھ ءِ اداروکی سروزیر مقبول باقر ءَ گوں چائنا ریلوے کنسٹرکشن کمپنی ءِ صدر ءُ نائب صدر ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سندھ ءِ اداروکی سروزیر ءُ چینی کمپنی کراچی سرکلر منصوبہ ءِ سرجم کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ کراچی سرکلر ریلوے روٹ کساس 43 کلومیٹر ءِ سرا شنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ سرکلر روٹ سٹی اسٹیشن، لانڈی، ملیر، اورنگی ءُ ڈرگ روڈ ءَ ہوار بازیں جاہاں گریت۔ دری کارانی وزیر جلیل عباس ءَ گوشتگ کہ سی پیک میان استمانی سطح ءَ یک اہمیں منصوبہ ایں۔ آئی ءِ سرجم بوھگ ءَ چہ خطہ ءِ دیمروی، وشحالی ءُ سبزیں انقلاب کئیت۔ سی پیک ءَ چہ سجی ءَ گیش نپ بلوچستان ءَ بیت۔ اقوام متحدہ ءَ پاکستان ءِ مستقل مندوب منیر اکرم ءَ گوشتگ کہ پاکستان غزہ ءِ اسپتال ءِ سرا اسرائیل ءِ وحشیانہ ءُ مجرمانہ ارش ءَ ایر جنت۔ مندوب منیر اکرم ءَ ششمی کمیٹی دیوان ءَ تران کنان ءَ گوشتگ کہ ارش ءَ گیشتر نادراہ، چک ءُ زالبول ءُ کماش شہید بیتگ اَنت، لس شہریاں نشانگ جوڑ کنگ جنگی جرم ءُ انسانیت ءِ ہلاپ اِنت۔ یک ماہ ءَ چہ گیش وہد ءَ وتی قدر ءَ کمی کنوکیں امریکی ڈالر پدا گران بیتگ۔ مروچی ڈالر اوپن مارکیٹ ءَ 3 کلدار ءُ انٹر بینک ءَ 1 کلدار 47 پیسہ گران۔ انٹر بینک ءَ ڈالر 1 کلدار ءُ 47 پیسہ گران بوگ ءَ پد 278 کلدار ءُ 50 پیسہ ءَ سر بیتگ۔ گوستگیں روچ ءَ کاروبار ءِ ہلاسی ءِ سرا انٹر بینک ءَ ڈالر 277 کلدار 30 پیسہ ءَ بند بیتگ۔ دومی نیمگ ءَ اوپن مارکیٹ ءَ ڈالر 3 کلدار گران بوگ ءَ پد 280 کلدار ءَ سر بیتگ۔ ملک ءَ سہر ءِ یک تولہ نہاد ءَ 6400 کلدار ءِ گیشی۔ آل پاکستان جیمز اینڈ جیولرز ایسوسی ایشن ءِ ردا 6400 کلدار گیشی ءَ پد ملک ءَ سہر ءِ یک تولہ نہاد 2,06,500 کلدارے۔ ایسوسی ایشن ءِ ردا 10 گرام سہر ءِ نہاد ءَ 5487 کلدار ءِ گیشی ءَ پد 1,77,040 کلدارے۔ میان استمانی بازار ءَ سہر ءِ نہاد 36 ڈالرز ءِ گیشی ءَ پد 1959 ڈالرز یک اونسے بیتگ۔ بیجنگ ءَ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ بیلٹ اینڈ روڈ فورم ءَ گشتانک داتگ۔ آئی ءَ گوشتگ کہ بی اینڈ are ءُ سی پیک ءَ 10 سال سرجم بیتگ، اے دیمروئی ءُ وشحالی ءِ منصوبہ اے۔ چین ءِ دیمروئی ماڈل ءَ چہ ما باز متاثر آں۔ سی پیک ءَ چہ رابطہ بحالی ءَ چہ مہلوک ءَ دیمروئی ءُ معاشی ترقی رستگ۔ اداروکی مزن وزیر ءِ گوشگ اِنت کہ گوادر انٹرنیشنل بالی پٹ ءِ زیر تعمیر اے، بی اینڈ are منصوبہ ءَ چہ عوامی رابطہ ءَ ہم دیمروئی رستگ۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءُ روسی صدر ولادیمر پیوٹن ءِ نیام ءَ بیجنگ ءَ گند ءُ نند۔ تفصیلات ءِ ردا گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءُ باہمی دلچسپی ءِ امور ءِ سرا تبادلہ خیال۔ اے موہ ءَ روسی صدر ءَ گوشتگ کہ خطہ ءِ معاشی دیمروی ءِ واستہ سلامتی یقینی جوڑ کنگ اژدری اے۔ میان استمانی سطح ءِ سرا غذائی تحفظ ءِ واستہ روس گامگیج زورگ ءَ اِنت۔ پاکستان ءِ ہمراہی ءَ جتائیں پڑاں تعاون ءَ گیش کنیں۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ بیجنگ ءَ سیمی بیلٹ اینڈ روڈ فورم ءِ افتتاحی مراگش ءَ سیکرٹری جنرل اقوام متحدہ انتونیو گوتریس ءَ گوں گند ءُ نند کتگ۔ دوئیں راہشوناناں میان استمانی ءُ دمگی جاور ہالانی سرا گپ ءُ تران کتگ۔ مزن وزیر ءَ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءَ چہ غزہ ءَ اسرائیلی جارحیت ءَ چہ ودی بوتگیں جاور ہال ءِ سرا گپ ءُ تران کتگ۔ ایشی ءَ ابید مزن وزیر ءَ فورم ءَ بہر زوروکیں اے دگہ میان استمانی راہشوناں گوں تران کتگ ءُ چینی ہم منصب ءَ گوں گند ءُ نند ہم کتگ۔ کیچ ءَ ناشرکاری منصوبہ بے سوب جوڑ کنگ بیتگ۔ کیچ ءِ دمگ جسک ءَ سیکیورٹی فورسز ءِ ناکہ ءِ نزیک ءَ دستی بمب برآمد۔ بنشون ءِ ردا اے دستی بمب ناکارہ جوڑ کنگ بیتگ۔ ناشرکارانی نیمگ ءَ چہ فورسز ءِ ناکہ نشانگ جوڑ کنگ بیتگ۔ پیسریگیں صوبائی ایم پی اے ءُ وزیر سردار عبدالرحمان کیتھران ءَ گوشتگ کہ ما وتی پارٹی ہچبر یل نہ کتگ۔ ما باپ پارٹی ءِ بہر آں۔ مسلم لیگ نون ءَ ہوار بوگ ءِ ہال ءَ ہچ وڑیں راستی نیست۔ آئی ءَ گوشتگ کہ نواز شریف سئے رند ءَ ملک ءِ مزن وزیر جوڑ بیتگ، پمیشکا آئی ءِ وش اتک کنگ ءِ واستہ ما تیاری کنگ ءَ ایں۔ جعفر آباد ءِ گچین بوتگیں کونسلراناں گوشتگ کہ لس مہلوک ءِ جیڑہ ءُ کارپوریشن معاملہ ءِ سرا مئے گوما ہچ وڑیں شور ءُ سلاہ کنگ نہ بوگ ءَ اِنت۔ میئر ءُ ڈپٹی میئر لٹ ءُ پل ءَ دزگٹ اَنت۔ اگاں ہمے وڑا مارا کار کنگ ءَ دارگ بوت، گڑا ترندیں زہرشانی درشان کنیں۔ سرجم ملک ءَ گیش بوتگیں گران بہائی ءَ چہ رکشہ یونین نصیر آباد ءَ ہم تکانسر اَنت۔ آہاں گوشتگ کہ یک نیمگ ءَ گران بہائی ءُ دومی نیمگ ءَ پیٹرول مصنوعات ءِ گرودار ءَ چہ ڈن اَنت۔ آہاں لوٹ کتگ کہ سرکار گہتری گامگیج بزوری دانکہ مہلوک ءَ کمی ریلیف برسی، ہاس کر ہمک روچی دیہاڑی سرا کار کنوکیں مردم ءَ کمی ارزانی بہ بیت۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءَ غزہ ءِ اسپتال ءِ سرا اسرائیلی بمباری ترندیں لبزاں گوں ایر جتا۔ سوشل میڈیا پلیٹ فارم ءِ سرا شنگ بوتگیں بیان ءَ اداروکی مزن وزیر ءَ گوشتگ کہ اسپتال ءَ نشانگ جوڑ کنگ غیر انسانی عملے، پرچا کہ میان استمانی قانون اسپتالاں طبی عملہ ءَ تحفظ داں۔ اداروکی مزن وزیر ءَ گوشتگ کہ فلسطین ءِ سرا اسرائیلی ارش ءَ ہلاس کنگ ءِ لوٹ کنیں، میان استمانی برادری اے ظلم ءُ زوراکی ءِ دارگ ءِ واستہ ترندیں گامگیج بزوری ءُ ذمہ وارانی ہلاپ کاروائی ہم بکاں۔ غزہ ءِ اسپتال ءِ سرا اسرائیل ارش وحشیانہ گامے، 500 ءَ گیش مردمانی شہادت یک مزنیں المیہ اے۔ اداروکی سروزیر بلوچستان ءِ بیان۔ میر علی مردان خان ڈومکی ءَ گوشتگ کہ جنگی جاوراں طبی عملہ نشانگ جوڑ کنگ میان استمانی قانون ءِ ہلاف ورزی ایں۔ اسرائیل ءَ ظلم ءُ بربریت ءِ حد سرگوز کتگ۔ آئی ءَ گوشتگ کہ میان استمانی ادارہ فلسطینی جان سلامتی آسراتی داں رسائی یقینی جوڑ بکاں ءُ باید اسرائیلی ظلم ءُ زوراکی گرودار کنگ ءِ واستہ اہم آسرمندیں گامگیج بزوری۔ میر علی مردان خان ڈومکی ءَ گوشتگ کہ غزہ ءِ مسلمانانی سرا بیوکیں اے ظلم ءَ ما ترندیں لبزاں گوں ایر جنیں۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءُ سینئر نائب صدر مسلم لیگ نون مریم نواز ءَ غزہ ءِ سرا اسپتال ءِ سرا اسرائیلی بمباری ءِ مذمت کتا۔ وتی بیان ءَ بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ اسرائیل ءَ اسپتال ءِ سرا ارش کتگ ءُ وتا پدر کتا کہ چنچو ظالمے۔ آئی ءَ دراہیں حد پار کتگاں۔ غزہ ءِ نادراہ جاہانی سرا اسرائیلی ارش سرجمیں انسانیت ءِ واستہ بژنی گپے۔ بے کساس فلسطینی شہادت اسرائیلی بربریت ءُ ظاہری ثبوتے۔ دومی نیمگا پاکستان مسلم لیگ نون ءِ سینئر نائب صدر مریم نواز ءَ گوشتگ کہ اسپتالانی سرا بمباری جنگی جرمے، دنیا اسرائیلی زوراکیانی سرا چماں بند کت نہ کاں۔ غزہ اسپتال ءِ سرا اسرائیلی ارش ءَ پد امریکہ ءِ صدر جو بائیڈن ءِ بیان دیما اتکا۔ امریکی صدر ءَ گوشتگ کہ غزہ ءِ اسپتال ءِ سرا ارش کنگ ءُ جانی تاوان ءِ سرا دلپروشی۔ اے ارش ءِ بابت ءَ ہال رسگ ءَ پد اردن ءِ شاہ عبداللہ دوم ءَ اسرائیل ءِ مزن وزیر ءَ گوں گپ جتا۔ جو بائیڈن ءَ گوشتگ کہ امریکی قومی سلامتی ٹیم ءَ غزہ اسپتال ءِ سرا بوتگیں ارش ءِ بابت ءَ سرپدی زورگ ءِ کڈنی داتا۔ امریکی صدر ءَ گوشتگ کہ امریکہ تنازعات ءِ نیام ءَ شہریانی زند ءِ رکھینگ ءِ سرا بھیسہ داری ءُ ہر موقف ءِ سرا ما محکم اوشتاتگیں۔ اے ویل ءَ بیران بوتگیں نادراہ ءُ طبی عملہ ءِ واستہ پرسیگیں۔ آفیشل سیکرٹ ایکٹ ءِ ہاسیں آمید گس ءِ جج ءَ چیئرمین پی ٹی I ءِ بچکاں گوں فون ءِ سرا رابطہ کنگ ءِ اجازت داتا۔ اسلام آباد ءِ آفیشل سیکرٹ ایکٹ آمید گس ءِ جج ابو الحسنات ءَ چیئرمین پی ٹی I ءِ بچکاں گوں ٹیلی فونک رابطہ کنگ ءِ درخواست ءِ سرا کیس گوش داشتا۔ اے درگت ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ وکیل شیراز رانجھا آمید گس ءَ پیش بوتا۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ جج ءَ گوشتگ کہ تنیگت ءَ اڈیالہ جیل سپرنٹنڈنٹ ءِ نیمگ ءَ چہ ٹیلی فونک رابطہ ءِ ایس او پیز دیم ءَ نیاتکگاں۔ ایس او پیز ءِ وہد ءِ سرا باں گڑا چاریں۔ ایشی ءَ پد جج ابو الحسنات ءَ نبشتہی فرمان نامہ داتا کہ پی ٹی I ءِ چیئرمین ءِ زھگ ءَ گوں گپ کنائینگ ءِ جیل ءِ سپرنٹنڈنٹ ءَ اجازت ایں۔ لاہور ءِ انسداد ناشرکاری آمید گس ءَ عسکری ٹاور ستک سوج کیس ءَ پی ٹی I ءِ رہشون ڈاکٹر یاسمین راشد ءَ ہوار 22 ملزمانانی مقدمہ ءِ ریکارڈ لوٹ کتا۔ عسکری ٹاور ستک سوج کیس ءَ ڈاکٹر یاسمین راشد ہوار 22 ملزماں ضمانتی درخواست ءِ سرا انسداد ناشرکاری آمید گس ءَ جج ارشد جاوید ءَ گوش داشتگ۔ پراسیکیوشن ءَ آمید گس ءَ گوشتگ کہ ملزمان ءِ مقدمہ ءِ ریکارڈ ہائی کورٹ ءَ۔ آمید گس ءَ مقدمہ ءِ ریکارڈ لوٹتگ، گوش دارگ 24 اکتوبر ءَ داں معطل انت۔